Elle demande un peu de paix, de calme autour d'elle. Elle sent que ça va mal se passer. Ensuite, ça se démontrait que la neuropathie actuelle et une angiographie, c'est très important. L'adaptation du cœur à l'os, c'est en début la fin المواضيع نتاع المؤتمر نتاع اليوم هي اساسا ثلاث مواضيع. الموضوع الاول وهو كل ما يمس طب الاعصاب والعلاقه نتاعو مع المشاكل الصحيه للعيون اللي نسموها باللاتينيه لانوفتالمولوجي. هذا هو الموضوع اللي رانا ندرسوه صباحا. وكاين مواضيع اخرى هامه وهي مرض السكري، والذي يعتبر من أول أسباب العمل اللي ممكن نتفاداوها طبعا بالتوعية الصحية وأيضا بالمتابعة ما بين أطباء العيون وأطباء السكري. والموضوع الثالث واللي هو موضوع المحاضرة نتاعي تاع اليوم واللي يمس الجراحات التصحيحية، لأنه حاليا فئة كبيرة من المجتمع تعاني من قصر النظر، وطبعا نتمنى الديمومة لهذه الملتقيات اللي تلعب دور هام سواء في التوعية الصحية ولكن أيضا في التكوين المتواصل. Et donc, je suis ravi d'être ici. Je remercie le professeur Iflef de m'avoir fait l'honneur de m'inviter pour venir parler d'un problème de neuro-ophtalmologie, l'ophtalmopédiatrie. Mais c'est surtout aussi l'intérêt de rencontrer mes collègues algériens, et je suis toujours très heureux de pouvoir échanger avec eux, parce que nous avons beaucoup de choses à nous apprendre dans tous les sens, car nous ne voyons pas les mêmes pathologies. Il y a des choses qui sont importantes pour nous, qui ne sont pas les mêmes ici. Nous avons l'inverse, donc c'est extrêmement enrichissant. Et c'est un congrès qui est de très grand niveau, avec des communications extrêmement intéressantes. قمنا بالطبعة الثالثة دونك للأيام أيام طب وجراحة العيون التعب جاية، وسنا خيرنا الموضوع تاع النيروفتالمولوجي، كل ما يتعلق بالعين والأعصاب كتم برينسيبال، وجبنا أخصائيين من التراب الوطني وخارج التراب الوطني. هناك دونك اخصائيين تاع الاطفال اللي جابونا ليكسبيرتيز تاعهم اون ماتيير دو نوروباتي اوبتيك دو لونفون. كاينه وحده دارت لنا فيديو كونفرنس من فرنسا على لي نوروباتي اون جينيرال لي كوندويت ا تونير اكتويل تاع 2024. وكاين اخصائيين تاع الاعصاب، رئيس مصلحه الاعصاب لتيزي وزو الاستاذ ايت بشير والفرقه تاعو. اوراس تي في، حيث يتجلى الخبر بكل تفاصيله.